کوئٹہ ءِ فاطمہ جناح ہسپتال ءَ زیر علاج کانگو وائرس ءِ نادراہ بیران بوتگ۔ بنشون ءِ ردا بیران بئیوکیں جمعہ داد ءِ سیادی قلعہ سیف اللہ ءَ چہ بوتگ۔ نادراہ ءِ ہون ٹیسٹ گوستگیں روچ ءَ پازیٹیو اتکگاں بوتگاں۔ ہسپتال بنشون ءِ ردا انگیں سال کانگو وائرس ءَ چہ بیران بئیوکانی کچ 30 ءَ سر بوتگ۔ کوئٹہ ءِ فاطمہ جناح ہسپتال ءَ زیر علاج کانگو وائرس ءِ نادراہ بیران بوتگ۔ بنشون ءِ ردا بیران بئیوکیں جمعہ داد ءِ سیادی قلعہ سیف اللہ ءَ چہ بوتگ۔ نادراہ ءِ ہون ٹیسٹ گوستگیں روچ ءَ پازیٹیو اتکگاں بوتگاں۔ ہسپتال بنشون ءِ ردا انگیں سال کانگو وائرس ءَ چہ بیران بئیوکانی کچ 30 ءَ سر بوتگ۔